أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن هذا القرآن يهدي للتي هي أقوم. ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا كبيرا. إن هذا القرآن يهدي للتي هي أقوم ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا كبيرا. إن هذا القرآن يهدي للتي هي أقوم ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا كبيرا. यकीनन ये कुरान वो रास्ता दिखाता है जो बहुत ही सीधा है और ईमान वालों को जो नेक अमाल करते हैं इस बात की खुशखबरी देता है कि उनके लिए बहुत बड़ा अजर है।